میݙے آقا کریم فرمیندن، الموت جسر یوصل الحبیب الی الحبیب۔ فرمائے موت ہک پل اے، جتھوں لنگھݨا خدائی کل اے۔ اے او پل اے جیڑھی مرید کوں پیر ملیندی اے، جیڑھی محب کوں محبوب ملیندی اے، جیڑھی امت کوں رسول ملیندی اے، جیڑھی بندے کوں خود رب کنے گھن تے ویندی اے۔ سبحان اللہ، واہ۔ فرمائے جے تائیں ایہا پل ٹپیندی کائنی، زیارت حضور دی تھیندی کائنی۔ تے جیڑھے ویلے بندہ ہیں پل کنوں سدھا ویندے، جݙاں چم تے قبر دے کوٹھے وچ آ ویندے، مٹھا محمد اونکوں ٹر تے زیارت کرا ویندے۔ مسلمانو، ہیں واسطے تاں سرکار فرمیندن، اے موت جیڑھی مومن واسطے تحفہ ہے۔ یا رسول اللہ، اے تحفہ کیویں ہے؟ میݙا کریما گھر والی کوں چھڑیندا پئے، ٻچے کنوں نکھڑ تے ویندا پئے، جہان کنوں مکلیندا پئے، موت تحفہ کیویں ہے؟ فرمائنے جئیں کنوں نکھڑیا ویندے، او ٻال تے ذال سے، جئیں کوں ونڄ ملسے آمنہ دا لال سے۔ مسلمانو، اڄ ڳالھ ہے، لوگ آہدن میاں، جیندیں دا جہان اے، موئیں دا مکان اے، جو کجھ کرے بندہ اتھائیں ڄام تے خان اے۔ خبر کون ڳے، کون موت آلیاں دی خبر رکھے؟ او تاں ڈل سل بݨ ڳئے ہوسن۔ حضور فرمیندن، القبر روضۃ من ریاض الجنۃ۔ او لوگو، قبر مومن دی جنت دے باغیں وچوں باغ اے، او خالی کوٹھا نی، وچ ٻلدا چراغ۔ ہاں سئیں، ڳیا تاں شودا مر، ڳیا تاں ڈل سل بݨ، ہݨ اوندے کیتے جنت کیا تے دوزخ کیا؟ حضور فرمیندن، میں محمد دا کلمہ پڑھدی، میݙے ڳالھیں تے اعتبار کیتا کر، او ڈل سل نی بݨدے، بھاویں جو انہیں دا روح جسم کنوں مکلا ویندے، اللہ ول روح the connection جسم نال پا ویندے۔ جیڑھا کجھ میت نال پئی گزردی ہوندی اے، اونکوں روح ݙیہدا کھڑا ہوندے۔ فرمائنے جݙاں ایکوں دھواوݨ دا ارادہ کریندن، جݙاں پھٹے تے سمیندن، جݙاں ایندے کپڑے پھڑیندن، جیڑھے ویلے پاݨی وہیندن، جݙاں صابݨ مریندن، رو تے میت ہوݨی الیندن، ارحمنی یا غسال، او دھواوݨ آلا زیادہ زور نہ پیا لاویں، زیادہ زور دا صابݨ نہ پیا گھساویں۔ سکرات دی موت میݙی رڳ رڳ نکھیڑ ڳئی ہے، میݙے اتے رحم فرما۔ حضور فرمیندن، جݙاں دھوا گھدے نے، اونکوں چٹا کفن پوا گھدے نے، جݙاں رکھے نے سجݨے وچ، فرمائنے بھاویں 40 لنگی پئی پئے، ہر سڄݨ دی سنڄاݨ فرمائی پئے۔ یا رسول اللہ، تہاݙے فرمان نال تاں ساݙا عین ایمان ہے، لیکن کریما، ݙو ݙوڑ تھیا ہویا کپڑا اگر اکھیں دے سامݨے آ ونڄے، ککھ نہیں نظردا، تے جیڑھا اتنی لنگیاں پئی پئے، کیویں ݙیہدا پئے؟ فرمائنے جئیں ویلے پکھی پنجرے وچ ہووے، ولا پنجرے دے سوراخیں کنوں ݙیہدے، جݙاں آزاد تھی تے درخت تے آ ٻہے، ول تاں اونکوں سوراخیں دی ضرورت نہیں ہوندی۔ فرمائنے جے تاݨی روح دا پکھی جسم دے پنجرے وچ ہا، اکھیں دے سوراخیں کنوں تکیندا ہا، جݙاں آزاد تھی ڳئے، ہݨ ݙیہدا سنڄاݨ فرمائی پئے، لیکن ہک آس دل وچ بچائی پئے۔ آہدے اڄ رات میݙا پتر میکوں ٹکیسے، اڄ میݙی گھر والی میکوں ونڄݨ نہ ݙیسے، اڄ میݙا یار میکوں مہمانی ݙیسے، اڄ میݙی دھی میݙا کھٹڑا جھلیسے۔ لیکن قسم رب دی، جݙاں موت چک گھدے سے، کوئی وی راتی کائنا ٹکیسے، ہر کوئی دھکے ݙے ٻاہر کڈھیسے۔ جݙاں میت سنڄ اچ ویسے، رو تے پکریسے، ایہا نگری ملک پرایا ہے، اتھ آسرا رکھݨ اڄایا ہے، منڈھوں رہݨ نی ݙیندے کرن روانہ۔ پیریں اڄ نہ ڳیوسے تاں کل وی سہی، ایہو وطن بیگانہ، کوڑا کوڑ ٹھکاݨا۔ رنگ گل پھل ݙیکھ تے بھل نہ ٻہیں، سدھے راہوں سالکا رل نہ ٻہیں۔ ہیں جڳ دی جڳ مڳ سمجھ بہانہ۔ حضور فرمیندن، جیڑھے ویلے اونکوں چیندن، چند قدم تک ویندن، میت ہوݨی ول رو تے الیندن، آہدے وے میکوں چاوݨ والے، میݙے نال وفا فرماوݨ والے، وے یارو اتنی منت لواہے، وے دنیا دے دھوکے وچ نہ آواہے، وفادار مٹھے محمد نال ڳانڈھا ڳنڈھاہے۔ حضور فرمیندن کوئی نہیں سݨدا، لیکن جیڑھے ویلے ونڄ سمائے قبر دے وچ، جݙاں آخری سل موری والی بند کریندن، میت ہوݨی ول الیندن، آہدے وے ترکھاݨا، وے مستریا، اے میݙے سڄݨ روندے کھڑن، آخری سل بند کیتی ویندی۔ وے یارا، قیامت تئیں میں ول آوݨا کائنی، اپݨے یار تے نظر کوں ٹکاوݨا کائنی، اپݨے ٻچے کوں ول سینے نال ملاوݨا کائنی۔ یارا منت لا چا، روندا پتر میکوں ول ݙکھا چا، میݙا بھرا روندا کھڑے، ہک واری ݙکھا چا۔ فرمیندے کوئی توجہ نی ݙیندے، اپݨی مرضی نال کھڑے مٹی سٹیندے۔ جیڑھے ویلے قبر دی موری بند تھی ڳئی ہے، مٹی ݙیویج ڳئی ہے، ٹر ڄلین۔ حضور فرمیندن، ہݨ میت کاندھیں دا رواٹ ای سݨدا پئے، انہاں دے جتیں دا چکاٹ ای سݨدا پئے۔ مسلمانو، حضور سئیں فرمائے، اگر گناہگار ہے تے بھاویں نیک ہے، فرمائے نے او سݨدے۔ ایمان نال آکھاں، سݨدا کون ہے؟ جیڑھا جیندا ہووے۔ ایمان نال آکھاں، جیندا امتی نہیں مردا، او نبی کݙاں مر سڳدے؟ حضور سئیں فرمیندن، جیڑھے ویلے جتیں دا چکاٹ ای مک ڳیا، سڄݨیں دا رواٹ ای مک ڳیا، اوں ویلے میت ٹھڈا ساہ پڑھ تے اکھیندے، گزر ڳئی گزران، غم دے سانگ رلیوسے، ݙٹھڑو محال جہان، پلڑے کجھ نہ پیوسے۔ فرمائنے ہوں ویلے میت کوں لکھ لکھ وسواس ہوندے، عرب دا ماہی ہوندے پاس ہوندے۔ حضور فرمیندن، وے دیوانہ، جیندے نال یاری رکھی ہاوی، سارے یار کنڈ ولا ڳئے نی، جیندا ناں نہ چیندا ہاویں، مدینے کنوں ٹر تے آ ڳئے نی۔ ہݨ میکوں سنڄاݨ تے الاوݨ تیݙے ذمے۔